يا سيدا يا سيدا تے شاگرد زالیو بیبیاں حکم دی کیتی ہے تعمیل حالانکہ مستور دی فطرت ہے کہ دکھی ہوے تے لاشا نال وی اپنے دکھ وین دے رنگے سنا لیندی ہے لیکن بیبیاں اپنے آپ تے ضبط کر کے تے چپ تے خاموش غازی سوچا ہے اے جو کہندی چپ وچ چپ کر کے شان پوریاں ویندیاں میری اماں جتنے وین کر دکھ وتی زیادہ نے غازی اپنے آپ نو آتے غازی تو بول پو او جو چپ تو بول پو اج دے دن دا واسطے ہی غازی وفامان دا پروردگار لاش بلند ہوئی ہے کہ وڈی بی بی نال نہیں بولا غازی اون دے نال بولا ہے جن دے کنا چو رت پئی ہو بولا ہے تے وت کے بولا ہے رو رو کے پیا دے میں کو معاف کرے مقدم دی دی تڑے مان ودا نہیں سنگیا میں پانی پہنچا نہیں سنگیا نہیں پہنچے ذاکر منت کرے تے واتو ہے کرے نا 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 میں اس ذاکری دا کہل ہی نہیں تیرے تلا چو درد نال وین نکلے تو پھر رو میں جوانی بانے حوصلے نال اگلی ستر اس تو بھی اوکھی ہے رو رو کیڑا بڑا وفادار ہے جڑا مر کے وفادار ہے رو رو کے پیا دے میں کو معاف کرے مقدم دی دی کن مان ودا نہیں سنگیا میں پانی پہنچا نہیں سنگیا میں کو معاف کرے مقدم دی دی کن مان ودا نہیں سنگیا سبلے بھائی پانی پہنچا نہیں سنگیا جدا لوٹے پئی ہے خیام دے وچ لتھ دور حوصلہ حوصلہ پورے ملک دیا مجلس اکثر میں یہ وین جڑا معصوم نال کیتا سی میں صرف یہ پڑھا ہے اگو میں صرف چوتھے امام دا جواب پڑھا ہے چونکہ آج 15 رجب ہے جیڑی بی بی دی اج شہادت ہے نا اس نال بھی کوئی گل کیتی سی ماتمیو اہل سنت رومن دی شکل بنا بیچا اسا سید راضیاں لیکن جڑے حلقے دے ماتمیو جہن دی اج شہادت ہے آدھے معصومہ پھوپھی کن گئی ہے معصومہ دیے پھوپھی اور آؤ میرا چاچا تھوڑے نال بھی کوئی گل کرنا چاہتا ہے غازی دی لاش تڑپیے رو رو کے پیا دے میں کو بچے بن وچ گزر سیا تھوڑی اپنی آنکھ جیندی رہی میں کو بچے بن وچ گزر سیا اچھا ہمت بتاؤ برداشت کرو جڑا وین پورے ملک کے جس تے مہر لگی ہے اچھا پہلے ہی
अच्छा बाबा ये अच्छा पढ़ो मैं कु बच्चे बन विच तू सदा सिया दुनिया मेरी आखी जी जी रही जड़ा हाथ तस्बी कितना नहीं उठदा पर आखे चोले सीधी रही अरमानी है दुनिया मेरी दे मैं करा दिला नहीं संगिया बुरके बचवा ਕਰਦੇ ਜਾਲੇ ਹੋ ਪੂਰੇ ਮੁਲਕ ਕੇ ਜਵਾਨਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਔਖਾ ਕੀਤਾ ਇਹ ਗੱਲਾਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਹਸਰਤਾਂ ਅਜਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਹਸਰਤਾਂ ਮੁਕੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਤਾਂ ਝੜ ਗਈਆਂ ਜਵਾਬ ਦੀ ਹਿੰਮਤ ਹੀ ਨਾ ਪਈ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਹੌਸਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਦਰਦਾਂ ਦਾ ਮਜਬੂਰੀਆਂ ਦਾ ਕਿ ਜਵਾਬ ਹੀ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦੀ ਕਸਮ ਮਸਤੂਰਾਂ ਤਾਂ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇ ਸਕੀਆਂ ਚੌਥਾ ਇਮਾਮ ਚਾਚੇ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਛੜੇ ਆਦੇ ਚਾਚਾ ਆਪਣੀ ਸੁਣਾਈ ਆਈ ਹੁਣ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਸੁਣ ਦੱਸ ਵੇ ਲਾਲ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਤੇ ਸਾਕੂ ਵੀ ਜਿੰਦਾ ਉਮੀਦ ਯਾ ਲੁੱਟਿਆ ਹੈ ਨਾ ਖੇ ਮੇਰੇ ਨਾ ਪਰ ਦੇ ਰੇ ਜਿਹੜੇ ਤੇਗ ਤੂੰ ਬਚ ਗਏ ਬਾਲ ਸਦੇ ਉਹ ਵਿੱਚ ਭਾਈ ਦੇ ਮਰ ਦੇ ਰੇ ਮੈਂ ਕੁ ਕਹਿ ਦੀ ਸਮਝ ਕੇ ਮਾਫ ਕਰੇ ਤਾਂ ਤੂੰ ਕਫਾਨੇ